Amis, bonjour. J'espère que vous allez bien. Donc, حبيت نتقاسم معكم quelques informations. قبل ما نرقدوا عم بالي راكم سهرانين لو ويكاند، دونك نستناوكم تدخلوا شويه ونتكلوا على ربي ان شاء الله. اوكي ça va, vous allez bien. Donc, كيما بارطاجيت حبيت نهضر على une petite partie, une partie très petite, c'est-à-dire par rapport à la chirurgie bariatrique. La chirurgie تاع الاستوما كاين بزاف اللي عندهم السمنه المفرطه يحبوا يديروا لوبيراسيون تاع تقليص ولا يديروا لانو، يديروا الخاتم ولا تاع الاستوما ديالهم. دونك نستناكم تدخلوا شويه ونعطيكم واحد المعلومات صغيره هكذا، او فور ا ميزور مع الوقت ان شاء الله نديفلوبيو لو سوجي دون مانيير بلو بروفوند بطريقه. سلام، مرحبا بكم. فرح، مرحبا. استغفر الله لا اله الا محمد رسول الله. مرحبا بك مورغان. حملاوي، مرحبا بك. كوكو، السلام ورحمة الله. الحمد لله منال، ربي يوفق. ميرسي. سافا، ميرسي. Alors, comme هنا. Si vous êtes là, laissez un commentaire mes amis باش نشوف ونتكلوا على ربي. ماشي نطولوا بزاف، واحد ربع ساعة هكذاك ونكوبيو ان شاء الله. On est 500 personnes، نلحقوا 1000 ونبداو. سلام بلا. سهيلة، مرحبا بك. وي اون بلوس راني ندير لي لايف هادوما باش تعرفوا بلي سي لو فري بروفيل، لا باج، لا سول باج بروفيسيونيل اوفيسيال تاعي سامر بن عيسى سونتي لايف ستايل. وكاين بزاف لي باج ولي بروفيل الخرطي. J'aimerais bien acheter un tapis. شري un tapis normal. شوفي لي يبيعوا لي طابي، ماشي انا هو لو سبيسياليست تاع لي طابي. اوكي il faut voir avec كيتلر، ولا شوفي مع تكنولوجي، ولا شوفي مع هبري، ولا شوفي الناس اللي يخدموا تما ديبلاس-toi en magasin اللي يبيعوا لي طابي. هو يمد لك لو كوتي تكنيك تاع لو طابي، مي انا جو نو سوي با ان اكسبير تاع لي طابي. اوكي جو سوي ان كوتش، جو سوي نوتريسيونيست، جو نو سوي با ان اكسبير تاع لي طابي. شوفي الناس اللي عندها عين، باسكو سي فري نشوف لو طابي نعرف اي تو سا، mais dans l'absolu, sur la qualité-prix, sur le plan qualité-prix, les options, les faits, كل عام يخرج طابي جديد et tout ça, il faut voir avec les gens اللي يبيعوا un tapis. ok. مرحبا تيزي، ان شاء الله نجو. وش حكاية بسة يا خويا السيد؟ كاش ما عنده ما باش يدخل طونوبيل، ولا حاب يبيع طونوبيل ويرناكي في الناس، حاب ينحي لهم دراهم. دونك بدا حكايه تاع خرطي ومن بعد كمل بالدراهم، حاب يخدع الطفله. دونك اون فوا كو لو بروفيل ديالو il a été bloqué parce qu'il a été signalé بلوكاوه، دونك نحيت لو بارطاج. استغفر الله لا اله الا محمد رسول الله. اهلا لي جون. تحب تدخل كرشك لازم دير ريجيم. J'adore vos lives avec un bon thé sans me... نحس روحي نتفليكس. والله غير انا شوف راني هنا، راني دوك راح نتفرج، نوري لكم انا واش راح نتفرج. اوكي دوك ندور لكم باسمو لا كاميرا وتشوفوا راح نتفرج، ولا نديرها في نتفليكس وراح نتفرجها دركا. هاي ليك راح نتفرج بابيشا. دونك فوالا مازال ما شفتوش كاع، دوك اليوم الجمعه نتفرجوا. فوالا دونك وجدتو درتو، دوك نشوفوا شويه. شوفوا اوكي. علاش القهوه تاع الخوا دير لي دوخه صباح
تاخذها صباح الخوا باسكو ديجا ماشي القهوه الصباح ماشي مليحه دونك لازم تاخذ حاجه باسكو الدوخه تجيك باسكو ما راكش ماكل اوكي ماكش ماكل اليوم ما تنساش بلي القهوه عباك الكافيين يكابتي لك لا فيتامين لي فيتامين اللي تاخذهم سورتو لا فيتامين سي كي تاخذها تكابتي لك ديجا واش عندك ستادير لي فيتامين اللي راهم عندك دونك دو بريفيرونس تاخذ لو بتي داج تاعك وتاخذ معاه قهوه ديجا فو صحتك في لا سبيرولين ابخي نهضروا عليها سبيرولين اوكي عندي ديجا اون بوات هنا نهضروا عليها ومن بعد الوغ مي زامي حبيت نهضر معكم في ان سوجي كي بيغ امبورطون حبيت نهضر على شيروجي بارياتريك اوكي ولا كيما نقولوا حنا لوبيراسيون تاع ليستوما اوكي دونك ليستوما عبالكم باللي الناس مش تلحق دير لوبيراسيون على ليستوما ديالها ستاجير هاد الناس وين لحقوا وين فقدوا العزيمه فقدوا القدره فقدوا يعني لا كاباسيتي القدره باش يديروا ان ريجيم اليمونتير ويبوستيو لو ريجيم اليمونتير باسكو بيردر دو بوا هذه حطوها لا في راسكم لا بيرت دو بوا تعتمد بصفه جد يعني كبيره وجد كبيره على لو ريجيم اليمونتير ان ريكيليبراج اليمونتير ولا ان ريجيم اليمونتير كي فو دير الناس اللي دير اليوم رياضه تحب دير رياضه وتقول لك حبيت نشيان اسكو كي ندير رياضه نشيان نو تقدر كي دير رياضه تسمان باسكو تفتح لك لابيتي تولي تحب تاكل ويعني والجسم ديالك يولي يطلب بلوس الاكل اوكي مي لا بروميير لا بلاك موتريس اي لا بروميير ريفليكسيون avant de commencer c'est-à-dire le process d'amaigrissement ديالكم حبيتو تشيانو واش ديروا الحاجه الاولى لازم تبداو بالكيليبر اليمونتير ابري l'activité physique c'est un booster اللي يعاونكم دو مانيير يعني تري افيكاس يعاونكم باش تشيانو مي سبور وحده بلا ريجيم ماشي يمكمش اي دونك دوكو حبيت نهضر انا على ان بوين كي ايبر امبورطون اي نهضر على ناخذ جو في ديفيزي لو ستادير لو بروغرام اون بارتي اوكي اي دونك دوكو كيلكو بارتي ونبدا الوغ مي زامي دونك لا شيروجي تاع ليستوما برينسيبالمون ثلاثه اللي بلوس نهضروا عليهم اوكي حنا نهضروا على يعني لي زوبيراسيون هادو حنا نهضروا على الحاجه الاولى ديجا لازم يكون لي ام سي تاعك لانديس دو ماس كوربورال ديالك il dépasse les 40 ok il dépasse les 40 ok une fois qu'il dépasse les 40 après ما تكونش c'est-à-dire qu'il y a une contre-indication par rapport à l'opération هذه par exemple une personne يعني عندها بروبليم كاردياك une personne عندها une insuffisance rénale عندها ان بروبليم هيباتيك اوكي بروبليم في لو فوا تاعها اون بيرسون كي تاخذ لي دروغ تاخذ بلوس لي زونكسيوليبتيك ولا لي بسيكوتروب دونك دوكو هنا لو ميدسان لو شيروجيان اوكي لو شيروجيان هو اللي يدير لك لو كونستا ويشوف اسكو ليطا ديالك فيزيك مورال فيزيولوجيك دو سونتي يخليك تتقبل لوبيراسيون تاع لا شيروجي بارياتريك راني نقول لا شيروجي بارياتريك ماشي نهضروا على لا شيروجي استيتيك ماشي نهضروا على الجراحات التجميليه انا نهضروا على الجراحات تاع المعده اوكي اون فوا كو عندك هاد ستادير خلاص ما عندكش حل ولازم تروح باسكو علاش لو كانت تزيد تقدر يعني بعيد الشر عليك تتوفى وتصير دي كومبليكاسيون في لو كور ديالك هنا الناس اللي حبت باش تاخذ اون ديسيزيون لا بروميير دي شوز لازم لك اون بريزون شارج لا بريزون شارج هذه لازم لك لا بروميير دي شوز لو ميدسان تريتون ديالك لو شيروجيان اوكي لو شيروجيان هو يدير لك الكونستا كي يكمل لو شيروجيان ناكد على لو بوين كي هذا كي ايبر جيجا ميغا امبورطون سي لو بسيكولوج علاش لازم ديريكتومون تشوف لو بسيكولوج باسكو فات لو بسيكولوج لازم يتاكد باللي انت راك متاكد باللي راك حاب دير لوبيراسيون هذه وعلاش باسكو فات كي دير لوبيراسيون هذه انت راك تسنى باللي حياتك راح تتبدل راسا على عقب اوكي دونك في وقت يعني ماشي بزاف طويل وباللي انت مور ما دير لوبيراسيون هذه ما راحش دير دي زيفور ما راحش دير ان ريكيليبراج اليمونتير ولا ما راحش دير ان ريجيم اليمونتير وما راحش يعني فوالا دونك انت ما راحش دير ان ريكيليبراج اليمونتير
وما راحش دير دي ساكريفيس بوست اوبيراتوار. مور ما دير لوبيراسيون ديالك في بالك باللي خلاص دير لوبيراسيون، نجحت العمليه، خرجت سلامات من لو بلوك اوبيراتوار، سي بون بلي دوك تبدا تشيان وتشيان وتشيان حتى تلحق الريزولتا ديالك. نو نو نو، هنا كاينه اون ايغور، هنا كاين خطا. اوكي دونك دوكو لازم انت كي تكون على بالك باللي ميم كي دير لوبيراسيون هاديه تاع الكرش تاع المعده باردوني موا، هنا تو دو انكور فورنير دي زيفور. كاين براتيكمون كاين لانو غاستريك سليف باي باس. دونك لي دوز اوبيراسيون الاولين، العمليتين الاولين هما ريستريكتيف. اوكي دوكو باسكو تنقص فيهم، اي هاد دي زوبيراسيون ما تقدرش تاكل فيهم كي تكمل ديرهم، ما تقدرش تاكل فيهم واش حبيت، باسكو او فيت باسكو تو دوا فراكسيوني لي روبا ديالك اون سيك ا 7 روبا، دي روبا صغار، باسكو ديجا راح دير يعني راح تنقص سواء من الكميه اللي تحبط في الاستوما. اون اون بارل ابخي، نهضروا على هاد لي زوبيراسيون ابخي avec un spécialiste possible, donc un chirurgien qui maîtrise très très bien le sujet mieux que moi, il est beaucoup mieux placé que moi, et espérons après me contacter ونشوفوا اللي حاب يدير معايا لو لايف هكا ينفعكم بزاف. اوكي et donc du coup هنا la première des choses قلنا fraction. كاين la troisième le bypass, c'est une opération connue معروفه يسموها c'est une opération de malabsorption. parce que علاش مال ابسوربسيون؟ باسكو او فيت ماغري ديروها عمليه الامتصاص ما تكونش بطريقه جيده، والناس اللي يديروا هاد لوبيراسيون على بالكم باللي ديجا لا بروميير دي شوز ياخذوا لا فيتامين دي دو مانيير بيرمانونت شاك موا، وياخذوا الحديد لو فير باسكو يكونوا عندهم سادير des carences, يديروا des hypoglycémies. et après on en parle par rapport à tout ça même avec le médecin de préférence. هنا انا حبيت ناكد على ان بوين، لو بسيكولوج في لي بيي كي سو ريسبكت يبعثك عند لو بسيكولوج. انت لازم تشوف لو بسيكولوج بوندون اون بيريود، باش البسيكولوج لا بروميير دي شوز يفهمك باللي حياتك ما حش تبدل راسا على عقب، واش ما يخليكش تدخل في اون فاز دو ديبريم اون كاو سادير لو ريزولتا تاعك ما يكونش على اوتور واش راك تخمم انت في راسك. اوكي دونك دوكو انت راك تسنى بلي تشيان افيك ان بوا اكس و ايغريك، باسكو او فيت شاك اوبيراسيون عندها ان دوغري دو ريوسيت. اي لو دوغري هدايا ما تستناش منه باللي زعما كي ديرو راح تولي ديريكت اتليتيك، راح تنحي كاع لو بوا ديجا راح تنحي دو مانيير بروغريسيف بوندون دي زاني، اي لازم لك ان سويفي نوتريسيونيل اي اون بليس اون هيجين دو في، اي سورتو كاين ان بورسونتاج ا ريسبكتي في لا بيرت. تقدرش تشيان برك هكاك برك، وكاين دي سيكال وكاين دي ستادير دي ريزولتا بوست اوبيراتوار لازم تتحملهم. حياتك ما راح تتبدل، او كونترير حياتك راح تتبدل على حساب لوبيراسيون اللي درتها. لازم تكون موجد روحك لوبيراسيون. باغ اكزومبل اون بيرسون اللي راح دير اليوم الوغ اميره نقول لك راح نبلوكيك، ربي يوفقك ان شاء الله، روحي ديري الهول شويه في كاش باجا. دونك اميره السلام عليكم، جو دوا لا بلوكي باسكو لا سي ان بو اكزاجيري. فوالا الي بلوكي. اي دونك قلنا كي نديرو يعني لوبيراسيون هاي اللي نحات لي لانفورماسيون. استغفر الله لا محمد رسول الله. Donc voilà. Donc l'essentiel, le psychologue, le rôle dialogue, il est hyper méga important. Dans les pays qui se respectent, bon, في الجزائر ما علاباليش وين يديروا لوبيراسيون كيفاش يديروها، سانسيرمون جو فو كاش با ميم ا ليترونجي. دونك باش تفهموا حاجه، الناس اللي راح دير هاد لوبيراسيون في ليترونجي ولا ديرها هنا، il y a toujours un suivi post-opératoire, c'est-à-dire tu vas rester en lien, en contact avec le médecin dialogue minimum 5 ans voire plus. Et imaginez-vous le coût de ces opérations qui est cher, surtout le bypass. وديرها زعما في ليترونجي، ما تنساش باللي صار الكومبليكاسيون صغيره، لازم ترفد البي ديالك، لازم ترفد الطياره ديالك، لازم تكري لوتيل ديالك، دراهم اللي تسحقهم انت، ماشي جوست دير لا فيزيت ديالك. اوكي دونك اون تيرم تاع لو بري راح تخلص بزاف. دونك فيت اون ريفليكسيون سمارت بارابور ا سا. الناس اللي حبت دير لا شيروجي وما على بالهاش يعني سي كوا لا شيروجي، تشوف لا شيروجي كوم اون اكسيون، جوست ان اكت اللي يندار سور اون تابل وينحيو لها من الاستوما، ومن بعد كي يكملوا خلاص قص قرمط. نو، حياتك تبقى مبدله. اي تو دوا اسومي الحياه تو دوا اسومي الحياه بوست اوبيراتوار. اوكي اي دونك وي
Farida, قلت لي, je suis en France et je ne suis pas d'accord avec vous. Désolé coach, avec tout mon respect. Ces interventions sont sous votre train difficile psychologiquement. Oui, c'est ça, je n'ai pas dit le contraire, Farida. Au contraire, tu dois assumer. Oui, Farida, je suis entièrement d'accord avec toi et je crois le commentaire direct, il est en accord avec moi. Je ne sais pas, je crois que je suis désolé, mais je ne suis pas entièrement d'accord avec vous. Non, je crois le commentaire direct, il marche pratiquement la même réflexion derrière. Ok. Et donc, du coup, on a le psychologue, parce qu'il y a un travail sur le plan psychologique, déjà, tu dois avoir et tu dois être convaincu c'est-à-dire, mort de l'opération, à 100%, non, non, tu dois assumer beaucoup de choses. حياتك راح تبدا تقدر تحكمك ان état de fatigue, يحكمك des carences, surtout في البايباس, parce que c'est une opération de malabsorption, يحكمك des hypoglycémies. Après, une fois que tu es convaincu, le psychologue دار خدمته, خلاص, il vaut mieux faire un sport régulier. Oui, Farida, on n'a pas dit le contraire. Raki, soit معايا. Oui, c'est ça. Sport et régime alimentaire. Régime alimentaire et sport. Alors, c'est le dernier recours. Voilà, Mariam. C'est le dernier recours, la chirurgie. Mais qu'il y a une ناس اللي غالب حياتهم في خطر, ils peuvent passer directement l'opération. Les détails نهضروا عليهم من بعد. On بعد كاين un point important ثاني. Après, عندنا, ils font. Je suis en Belgique et ils le font clinique de l'obésité. Il y a un très long protocole avant et après. Oui, voilà, très bien. Voilà, Mel. Donc voilà, c'est ça. Le protocole, il est très très lent. C'est un suivi post-opératoire avant. Il y a un médecin après, parmi les médecins, et tout ça, les informations, je suis en contact avec des chirurgiens, ou c'est-à-dire le chirurgien d'Iana, il est chirurgien déjà, il est très bien placé par rapport à ça. Il nous a déjà partagé les informations. Et donc, il y a le médecin nutritionniste, parce que la zemlek une éducation alimentaire. Parce qu'en fait, qui dit l'opération, sauf le bypass, tu peux manger ce que tu veux, mais qu'il y a toujours parce que le bypass, avec le mec là, تحبط من l'œsophage, تحبط direct l'estomac ديالكم بطريقه اسهل يدير لكم طريق الماكله تحبط direct ما تروحش l'estomac ديالكم يبقى منا. اوكي دونك l'estomac يبقى منا. et donc هنا واش قلنا باللي le médecin nutritionniste لازم يربيك كيفاش تاكل, يدير لك une éducation alimentaire. Parce que علاش mort de l'opération, tu dois respecter l'alimentation en quantité et en qualité. Ok, le MC doit dépasser 25 pour pouvoir établir. Non, là, ماشي 25. Non, 25 راك normal. Non, 40 Hamza. 40. Ok, 40, 25 راك عادي, اللي MC تاعك bon راك en surpoids, mais 25 c'est normal, ما كاش مشكل. L'obésité عاديه. 40. Alors, نكملوا برك mes amis. Et donc du coup قلنا باللي لازم لك une éducation alimentaire. Le médecin nutritionniste يعلمك واش تاكل. OK, parce qu'en fait après l'opération, tu vas pas manger ce que tu veux. De temps à autre, il n'y a aucun problème, mais tu dois manger des quantités fractionnées, surtout pour l'anneau et la sleeve, parce que déjà l'estomac ديالك sleeve يقسموها لك ينحي لك les 2 tiers من l'estomac ديالك. OK, et donc du coup déjà l'anneau gastrique, et donc الماكله تاكل quantité صغيره parce que déjà تقسمها ما تقدرش تتبع كميه كبيره. Mais en termes de calories, لازم تريسبكتي toujours la quantité. ما تديش un repas 5 repas par jour, les chaque repas فيها 800 calories. هنا راه تحت 4000 calories jour, et donc ما درت والو. OK. OK, tu réponds que pour les émigrés. Pose ta question, Fatih, il n'y a pas de problème. طح عيني على les réponses تاعهم, parce que هما راهم هضروا في le sujet. في le sujet اللي نهضر فيه. OK, كاين اللي يقول لك انا حابنيش يعني ماهوش في السوجي. OK. Voilà, donc la غالب طح عيني في الكومنتير ديالهم, il n'y a pas de problème. Posez votre question, on répondez لك, il n'y a pas de souci. Après l'éducation alimentaire ديالها مع le nutritionniste, كاين un médecin اللي ما يحبش الناس اللي عندها obèse, ما يحبهمش, ماشي ما يحبش يدير لهم, c'est-à-dire ما يحبش يخدم معاهم parce que يخاف عليهم. C'est le médecin, le réanimateur. OK, réanimateur اللي يرقدك في لوبيراسيون, يرقدك قبل ما دير لوبيراسيون ديالك. اوكي, اللي يدير لك لانستيزي, اللي يدير لك لي دروغ, ماشي يرقدك. هنا سي ان ساكري بروبليم, ماشي جوست بارابور لوبيراسيون هاديه,
mais par rapport à les opérations qui يرقدوا. Une personne obèse, mes amis, qui dit l'opération, qui تكمل l'opération, تكون في البلوك اوبيراتوار ما تروحش ديريكتومون لا شومبر ديالها، ما تروح لا شومبر دو سيرفيونس تريح واحد 8 سوايع. اوكي، une personne normale تريح 2 سوايع 3 سوايع après تروح لا شومبر. L'autre, elle reste minimum sous surveillance médicale pendant minimum 8 سوايع. Parce qu'en fait كي يدير لك لو ميدسان ريانيماتور وشنو الهدف ديالو؟ الهدف ديالو يرقدك بلانستيزي. اوكي، كي ترقد بلانستيزي باش ما تحسش لوبيراسيون، tu vas être opéré d'une manière normale. وشنو لازم يعطي لك لا دوز اللي تخليك ترقد وتخليك تفطن، تعاود تفطن. سي سا لو بوين لو بلوز امبورطون، يخليك ترقد اون بيريود وتعاود تفطن. لو كان يعطيك اون سور دوز، اون دوز كبيره بعيد الشر عليك تقدر ما تعاودش تفطن. لو كان يعطيك اون دوز صغيره ما ترقدش كاع يدك. اي شي لي زوبيز معروفه لي دروغ اي لي دروغ ستادير لي ميديكامون اللي يكونوا في الانستيزي هادوما. اوكي، دونك هذا نبلوكيه مصطفى يتعلم شويه. فوالا سي كول، جادور سيت اوبسيون. اي دونك دوكو هنا قلنا لو ميدسان باسكو هاد لي دروغ هادو ils vont s'emmagasiner في لي زاديبوسيد في الخلايا الشحميه. اي دونك دوكو لازم هو يحسب حساب لا دوز تاع لي دروغ هادوما تاع لي ميديكامون هادو اللي يخليوك ترقد ويخليك تفطن. اي اون بلوس سي يا اون كونتيتي كي فا سوماغازيني لازم يحسبها. اي اون بلوس كاين ان سيستيم دو ريلاكاج كي فو دير كي انت كي تكمل لوبيراسيون ديالك. اوكي، كي تكمل لوبيراسيون ديالك يقدروا هذوك لي توكسين يعاودوا يخرجوا من لو كور ديالك. اوكي، فوالا. وي يا با سوسي. اي دونك يعاودوا يخرجوا. اي دونك كي يعاودوا يخرجوا يقدروا يديروا لك دي كومبليكاسيون. اوكي، اي دونك دوكو il faut faire attention par rapport à ça. دونك دون لابسول باش تشوفوا لوبيزيتي ما تسهلكش الامر في حياتك في الصحه ولا في المرض. ميم كي تكون مريض وراح دير اوبيراسيون ديجا تو اي كونسيديري كوم اون بيرسون اللي عندها سيتادير يعني le pourcentage de réussite حابط par rapport à une personne normale. Donc même les médecins, ils trouvent des difficultés qui opèrent parce que déjà la première réanimateur عنده مشكل. Et même le médecin qui يفتحك يلقى la graisse partout, الشحمة viscérale, surtout la graisse viscérale, c'est-à-dire entre les organes التحتة. Donc c'est un problème déjà. Donc il sera plus يعني gêné par هاد le gras هادي. Donc هنا حبيت نبارطاجي لكم هاد les informations par rapport à la chirurgie bariatrique. Ok, vous n'avez pas parlé du programme après l'opération. Après l'opération, tu vas suivre. Après, on en parle par détail. نهضروا على le détail, même le coût على حساب les informations. ديالي شحال يسواو منال نهضروا شحال يسواو شحال le degré تاع c'est-à-dire تاع la réussite تاعكم. Par exemple, شحال vous allez perdre من la sleeve, من البايباس, من l'anogastrique, شحال c'est-à-dire selon la littérature شحال لازم تشيان. اوكي، لازم تبع un régime alimentaire, c'est-à-dire le travail post-opératoire. Ok, ça marche. Donc voilà, mais les opérations هادوما, c'est-à-dire il y a le chirurgien اللي يقدر يعطي لك النصيحه اللي يقدر يفهمك لكن كاينه une menace وهاد لا menace هذه c'est-à-dire تهدد لك في حياتك لازم تصلح sur la table. Mais si tu as le choix entre la chirurgie, ok, ou entre la chirurgie et l'hygiène de vie, régime et tout ça, il n'y a pas photo, donc tu dois choisir. C'est le dernier recours, la chirurgie. Parce que même dès la chirurgie, لازم تكون تتبع une bonne hygiène de vie post-opératoire. كيما تكمل l'opération, لازم تتبع. Ok, ça veut pas dire كي تكمل لوبيراسيون ديالك الحياه حلوه تاكل واش حبيت دير واش حبيت. سينو مام الناس اللي حبت اليوم تاكل راهي عندها بوا نورمال تروح دير لوبيراسيون تريسكي دير لوبيراسيون ومن بعد تعيش حياتها هامله تاكل واش حبيت كيما حبيت. نو لازم توجور ميزامي تكون يعني سمارت. ما تنساش باللي مام دير لوبيراسيون حياتك تتبدل dans le sens وين tu as fait une opération. Ok, voilà mes amis, donc je voulais vous partager ça.
اللي ما ريبونديت لهمش لا غالب باسكو لي كومونتير راهم يطلعوا وانا لازم نكومونيكي ستادير نعطي لي زانفورماسيون باسكو كاين الناس بزاف ما يتبعوا فيا ما نقدرش نريبوندي لواحد سو ني با ان لايف كيسيون ريبونس. اي علاش ما نديرش بزاف لي لايف لي كيسيون ريبونس باسكو كي تدخل تهضر لايف تبداو كاع حبيت نشيان حبيت نشيان حبيت نشيان حبيت نشيان حبيت نشيان وحبيت نشيان سي توت ان بروتوكول. C'est une hygiène de vie. واش راني ندير قايتك tous les jours le combat de tous les jours. نهضر على الماء، نهضر على البروتيين، نهضر على السبور، نهضر على الماكله، نهضر في البيوشيمي، نهضر على الكارنيتين، نهضر على هادو كاع سادير سي ليجيان دو في ديالكم لازم تتبعوها بور ميغرير. دونك حبيت نشيان باينه دير ريجيم اليمونتير ابخي لو ريجيم سي كاع ان بروتوكول سي سا. فوالا. Réponds-moi concernant le détox américain, quels sont vos conseils? Quel détox américain? فهمت le détox américain. Le produit américain تاع détox, il n'a rien à voir avec la perte de poids. C'est une détox, c'est une cure de quelques médicaments, c'est un mélange de quelques médicaments, mais rien à voir avec la perte de poids. J'ai fait une opération il y a 1 mois et demi. Je peux faire le sport. Mais je ne sais pas. C'est à vous de voir l'opération ديالك. شوفي مع le médecin traitant ديالك. كيف انا قلتي لي نقول لك ديري وما ديريش وين على بالي وشنو لوبيراسيون لوريجين تاعها. جو نو سوي با لو ميدسان واسمو جو نو سوي با ان ميدسان ماشي نجي نقول لك باللي درتي اوبيراسيون ولا ما درتيش وبدا سبور. شوفي لو ميدسان تريتون ديالك اوكي هو اللي يعطي لك لو كونستا ويقول لك اسكو ديري سبور ولا ما ديري سبور. انا ما على باليش وراح نكون على بالي. كيسيون دو لوجيك. Quel est votre programme cardio pour masse? ما فهمتش هكا programme cardio pour masse. Pour prise de masse. ما فهمتش question programme cardio. L'hernie de l'estomac. Oui, qu'il y a le ballon gastrique. Ok, ديروا un ballon في l'estomac. C'est un traitement agressif avec un taux de morbidité encore non négligeable. Oui, c'est vrai, Hamza. L'évaluation opératoire est suivie à long terme. Très bien, voilà. Par une équipe expérimentée sont indispensables afin de réduire les potentielles complications sur le long terme. Très bien, surtout sur le plan nutritionnel et les risques de reprise pondérale liés particulièrement aux troubles du comportement alimentaire. Tout à fait d'accord avec toi, Hamza. C'est un point qui est hyper important, Hamza. C'est vrai. Donc, les troubles de comportement alimentaire. Faire une opération qui m'a aidé, parce qu'une personne, à 40 et plus, possible, elle présente des troubles de comportement alimentaire. C'est-à-dire, c'est à accepter, hein, c'est tout à fait normal. C'est-à-dire, elle a une boulimie, possible, elle a des fringales, la personne, c'est-à-dire, qui joue, mais qu'est-ce qu'il fait? Je veux dire, la personne, elle لازم تبع عند psychologue, ولازم تبع ماشي عيب حاجة نورمال عادي كيما ربي سبحانه هكذا كيبلي واحد مبلي pour la bonne cause. هذه هي suite à c'est-à-dire un vécu, soit suite à un micro-traumatisme, مشكل X ou Y طاحت فيه ولات هاد la personne boulimique تاكل بزاف تعلمت تاكل بهذه الطريقة. سي سا. دونك الشراهه والصوالح هادو ما يتوسا يجوا الانسان راهو هكا ماشي مشكل. اي دونك دوكو لوبيراسيون بروبرومون ديت تنحي لك تخليك sur le plan physiologique dire une perte de poids en suivant une hygiène de vie, sport et alimentation, mais tu dois faire un suivi chez le médecin psychologue, parce que le médecin psychologue, il doit traiter les troubles de comportement alimentaire. C'est un point qui est hyper giga important, Hamza. Merci beaucoup, Hamza. سلام Venezuela, مرحبا. Et après l'opération, une nouvelle vie, fini le coca. Ben voilà, حتى دير l'opération مش تحبس الكوكا. حبس الكوكا ديريكت. كيقول لك هذنا في المشاكل. ما ديروناش الشبهات. Malheureusement en France, c'est très Farida. Oui, c'est très à la mode coach. Je suis entièrement d'accord avec vous. Je préfère faire du sport. Eh ben oui, Farida, même aux États-Unis, c'est très ils le font, c'est la mode et tout ça, mais la réussite, elle est minime. Croyez-moi, la réussite, elle est minime. Et surtout par rapport, c'est-à-dire la perte des cheveux, la perte des machakil, surtout le suivi post-opératoire, surtout le bypass. Et tu vas vivre toute ta vie avec le médecin pendant 5 ans, des cures de vitamine D, le fer, malabsorption, les hypoglycémies, état de fatigue permanent pratiquement, ou et tout ça. C'est quand même lourd à accepter. C'est lourd à accepter. Oui, l'hygiène de vie tout à fait normale, Zindine.
Merci à vous, mes amis. S'il vous plaît, je suis doctorante en physiologie de la nutrition et santé. J'ai quelques questions sur les enquêtes alimentaires. Qu'est-ce que veut dire, vous avez des questions? Vous êtes en train de préparer une thèse, حبيتي تعطيني un questionnaire ou là, vous voulez avoir, c'est-à-dire me poser des questions. Posez les questions, pas de souci. هنا, si je peux vous répondre. أنا ناكل كلش ومزايدة وثلاث أولاد مي ما زدتش خلاه في البوا. بصحتك صحتك خير ربي يعطاه لك. Voilà mes amis, donc il y a beaucoup de commentaires, énormément de commentaires, donc voilà. Est-ce que le mois de programme, prise de masse, est-ce que je fais un programme de cardio? Merci. Bien sûr, dès cardio, bon, cardio, ça dépend pour Meshtian et tout ça. Le cardio, les habouichiens, surtout qui dit la prise de masse, on va trouver la sèche, de préférence dire à jeun le matin. Après, sinon, la matin, dire à jeun le matin, tu peux dire, il y a moins l'entraînement, tu peux dire le cardio, ok, ça marche. Après, c'est très vaste, là, لازم لك نعرف البروغرام ديالك وشنو البروغرام ديالك et tout ça. Le cardio, la base تاع الكارديو لازم ديرها parce qu'en fait tu vas solliciter toujours la fonction cardiaque, c'est-à-dire قلبك راح يخدم في كاع les exercices تخدمهم. Donc tu es obligé باش دير cardio 2 fois par semaine obligatoirement. Après qu'il y a un cardio spécial pour la perte pendant la phase de la sèche ديرو الصباح à jeun de préférence, mais en respectant un équilibre alimentaire après. Voilà. كاين كلمات علمية لازم يقولها بالفرنسية والكلام العادي يقولوا بالعربية. مازالنا في حكاية العربية والفرنسية. سيريو مازالنا في حكاية العربية والفرنسية. بعتي un mail pour pouvoir intégrer la team ديالي. بعتي un mail. Probiotiques, oui, bien sûr, les probiotiques, c'est très important pour les aliments, les probiotiques. L'huile d'olive le matin est utile pour علاش تاخذ زيت الزيتون الصباح؟ شنو المشكل؟ Est-ce que si on commence le déjeuner par des fruits, c'est mieux? Non, les fruits de préférence تقدر تاخذيهم en dehors des repas تاعك. De préférence la collation ou le petit déj le matin, ok? C'est beaucoup mieux. Ça marche? On a un projet recherche sur la vitamine D et je veux savoir si vous utilisez le carnet des portions et le carnet alimentaire mais les patients. Oui, j'utilise, mais ça c'est un peu, c'est confidentiel. Ok? Mais la vitamine D, après, aussi les portions alimentaires. Le carnet, ça concerne mon travail. Mais la vitamine D, tu peux faire ta recherche. Là, j'ai les gars, la vitamine D, tu as la vitamine D. Sinon, درت des vidéos par rapport à la vitamine D, تقدر ديرهم ديال واحد 5 ولا 6 فيديو تاع la vitamine D. Donnez-nous votre avis sur le film. Oui, donc نروح نشوف le film les jeunes. نقول لكم ليلة سعيدة إن شاء الله. غدوة نوض صباح بكري قسم نشوف لو فيلم ونغلق ونرقد على 11 غير 5. Merci de m'avoir écouté, merci de m'avoir toléré, surtout les jeunes. Donc voilà. On fera un autre live, Inch'Allah. Ok. Prochain sujet, s'il vous plaît, sur la chirurgie réparatrice. Et conseil à la réparatrice, لازم نجيبوا un médecin esthétique. Ok. نجيبوا Yassine Sadi. Yassine كتسمع فيا. J'espère راك لهنا. Ok. Inch'Allah, mes amis. Donc, je vous dis merci beaucoup. Merci de m'avoir écouté et de m'avoir supporté surtout. Leila Saïda. Leila Saïda. Bonne nuit et à demain, Inch'Allah. Bonsoir Farah. Bonsoir Bella. Nassim, à la prochaine fois, promis, Inch'Allah, ne répondez là, on doit quitter. Ok. Allez, bonsoir Janet. Une seconde. Ok.
bonne nuit Fatih, salut, salam alaikum.